إلك ونا إلك ونا يا صويح بالما مش منه، إلك ونا إلك ونا يا صويح بالما مش منه، صويح بالما مش منه، إلك ونا إلك ونا. يا ناهر من دعدوعة بتعوفونه، احنا متصافين لا تخافونه. يا ناهر من دعدوعة بتعوفونه، احنا متصافين لا تخافونه. ومعنا للصحبة ترى يطفونه، ومعنا للصحبة ترى يطفونه. هو صاحب والنعم وبالفعل وصف الزين، هو صاحب والنعم وبالفعل وصف الزين. إلك ونا إلك ونا. هسه غير اعرف حديقة الحيوانات منين. مرحبا، بس حديقة الحيوانات منين؟ من هنا طالعين لها قبل منها. اها okay، شكرا لك. هاي عيني لك، هذا خطيبي. السلام عليكم. عندك هذول؟ ما ادري، هم تحارشوا بيه. من تحارش؟ هم. السلام عليكم. تحارش بيها؟ لا ما تحارش فيها، ها؟ جت سيلتنا. من تحارش بيها؟ هم. ها؟ هم. شنو يعني من ما تحترمون انتو. هم ما محترمون، بس ايدك على كيفك. يعني احسبها، يعني احسبها اختك. يحتبون اختك. يعني احسبها. انا متحارش بيها، غير جت سيلتني هي. انت متحارش فيها. لا، انتو تحارشتوا بيه. ما متحارش بيها. انت جت سيلتني. هسه اعتبرها اختك، اختك طالعه وسالت واحد ليش؟ بالشارع. اقول لها سيلتني، هي جت منها سيلتني، ما متحارش بيها، شو متحارش لا بيها؟ متحارش بيها، لا تدفع. لا تدفع، لا تدفع، لا تدفع. بس على كيفكم، بس على كيفكم. بس موضوع الكاميرا الخفية، الكاميرا الخفية. شنو الكاميرا غبية؟ هاي كاميرا. لا. هذيك كاميرا. على كيفكم كاميرا خفية. لا. على كيفكم. طقت رقبته والله. تعال تعال، نعرض لهم، نعرض. نعرضها حبيبي. رحم الله عليك. والله عليك. لك عيني، هسه غير اعرف حديقة الحيوانات منين. مرحبا شباب، شلونكم؟ بس حديقة الحيوانات منين؟ من okay، وبيها كافتيريا؟ هي بيها كافتيريا اللي ورا. ليه؟ مهم. okay. لك عيني، ده خطيبي. هم تحاشوا بيا مو اني، هم. متحارش فيها. لا متحارش فيها. لا متحارش فيها. متحارش بالبنية، ليش متحارش بيها؟ لا انت متحارش بيها، تحارش بيها. هم تحاشوا بيا والله مو اني. لا ترى عيب، يعني تبغى عرضك تحارش بيها ما تبغى. عادي تحارش وين بعد روحي. ها؟ تعرض تجيبه. ايدك مش ايدك. ولا بس ايدك. بس موضوع والله هم تحرشوا بيا. كاميرا خفية والله، كاميرا خفية، كاميرا خفية، كاميرا خفية. كاميرا خفية. عذرنا صديقي. حبيبي الغالي. هسه نحكي ما سؤال. نعرض الحلقة ونعرض. رحم الله عليك. مرحبا شباب، شلونكم؟ بس حديقة الحيوانات منين؟ قدامك طلع عليها يمين تلقين حديقة الحيوانات. زين بيها كافتيريا؟ كافتيريا نعم. لك عيني، هذا خطيبي. شكو يا زلمة شباب؟ يجي سألتنا على حديقة الحيوانات. سالتي متي؟ لا، هم تحارشوا بيا. ليش حارش فيها؟ سألتنا هي عيني. ليش حارش فيها؟ ما متحارش فيها. انت سالتي؟ لا، هو تحارش فيا. تقبلها على عرضك؟ لا تجيب. تقبلها على عرضك؟ تحارش لا تجيب بيها؟ عرض على لسانك. هسه ما جايب عرضك، هسه انت جاي تحارش بيها. هي سألتني كذاب. ما سالتك، ما ليش. لا، انتو تحارشتوا، انتو تحارشتوا. لك عيني، خلص خلص، كاميرا خفية، خلص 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 خلص، والله مقلب، والله مقلب. هاي كاميرا، خلص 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 خلص. انا اشكركم شباب، فدوى القلب. حبيبي حبيبي. ايوه، فدوى القلب. مرحبا شباب. مرحبا عيني. شلونكم؟ شباب، وين حديقة الحيوانات؟ وين اروح لها؟ علي يسرك باوش تجي. okay، بيها كافتريا؟ اعتقد بيها. okay. ليش انا هذا خطيبي. عندك هنا؟ ما ادري والله، هم تحاولوا يتحارشوا بيها. من تحارش بيها؟ هم. سألتنا عن كافتريا. من تحارش بيها؟ السلام عليكم. السلام عليكم. اجتك سألتنا عن الكافتريا. 30 انت وشنو؟ 30 وشنو؟ لا والله لا، هم تحارشوا بيها مو اني. يعني اعتبرها عودة حالة واحد واحد. هي سألتني. شنو سألتك؟ شنو سألتك؟ بس اوقف. لا لا، بجيب بجيب بجيب. ولا اوقف. بجيب. بس على كيفكم، بس على كيفكم، بس على كيفكم. ترى هاي الكاميرا الخفية، الكاميرا الخفية، الكاميرا الخفية. اوف والله لا ادري حديقة الحيوانات منين. مرحبا شباب، شلونكم؟ بس حديقة الحيوانات منين؟ من هناك طلعت. okay، بيها كافتريا؟ اي بيها كافتريا. لك عاد هذا خطيبي. ايش قلتي لك؟ هم تحارشوا بيا. ليش تحارش بيها حبيبي؟ ما تحرشت انا. هي جاي تقول انت متحارش بيها، شنو؟ كذابة، شنو؟ انت تحكي على خطيبتي؟ تقبل واحد يتحارش باختك انت؟ ما تقبل واحد، وشنو لك طالع؟ تقبل واحد يتحارش باختك؟ تقبل واحد يتحارش باختك؟ كاميرا خفية، كاميرا خفية، كاميرا خفية. كاميرا خفية والله، كاميرا خفية، الكاميرا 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 خفية. كاميرا خفية. خفية والله. كاميرا خفية. كاميرا خفية والله. كاميرا خفية، كاميرا خفية، كاميرا والله لو عند حديقة الحيوانات كان راحت هسه. خلينا اسأل هذول الولد. مرحبا شباب، شلونكم؟ وين الحيوانات؟ علي اللي كذي يصير قبال عينك. بيها كافتريا؟ اي. okay، شكرا. لك عزا هذا خطيبي. السلام عليكم. هم تحرشوا بيا. من تحارش فيك؟ تحرش فيها حبيبي. هي سألتنا على حديقة الحيوانات، قلنا لها من يعني تكذب مثلا؟ اي شنو؟ من هي تكذب؟ لا ما لا اني مو قصدي. نحترم نفسنا. زين. خليه يحكي عدل. انت تقبل واحد حاسب عرضك؟ لا شوف هذا عرضك. بس على كيفكم يا معودين. ترى والله الكاميرا خفية، والله الكاميرا خفية، والله الكاميرا خفية، والله الكاميرا خفية. يلا حبايب قلبي، وصلنا وياكم الختام هاي الحلقة، وان شاء الله تنال اعجابكم. اوه، شنو السالفة يا ولد؟ شنو؟ ليش تحاول خطيبتي؟ والله قدم مكاننا وين الحلقه مكاننا. انتم منو؟ انا ذني لقيتني ذا. لا طرف. شنو؟ لا طرفون؟ شنو؟ لا لا طرفون. يلا يا حبايب قلبي، وصلنا لكم نهايه الحلقه. يا رب حلقه عجبتكم ونالت رضاكم. اتمنى حلقه اكيد عجبتكم. يا شو معنا كتل. يا خرا، شنو هذا؟ سووا like الحلقه واشتركوا بالقناه حتى تصلكم اول الحلقه ما تنزل. اكو شيء احمر مكتوب اشتراك، اشتركوا عليه. يلا حبايب قلبي، ما طولكم اكثر، وانتظرونا بحلقه جديده يوم الجمعه ان شاء الله 9 بالليل. السلام عليكم، bye bye. يلا.